جوگ تو آٹے سامنے بگئی ہے پہلے پیش کرو جی 8000 روپیہ ایک پاک چوئی ساجد دے 1000 چوئی ممتاز خان ٹوک چوئی جیون خان دے 1000 راجہ جمشید مٹھو 1000 ایک وال کلا 5000 روپیہ چوہدری علیم فضل مہدی جتن حال فرانس وصول کرو پتر 8000 روپیہ ایک پاک ہر مالک نو اور ایک وال کلا آجی چوئی محمد حسین آل مارو بابا پدرو ککرالے انہ دی جوگ نے 10 منٹ 181 پھیرے مارے چھ بنجالی بننگے چودری احمد خان میٹ ملک وال اور انہ دے بعد حاجی چوئی غلام عباس کنتریلے چوری علی انصر نورا منڈالا اور وقفہ نماز اس تو بعد پہلے جوگ کامی دی نینی صاحب دی مزید جنہ دوستان نے معاملت فرمائی چوئی مدر اقبال پٹیا 1000 آکم نمبردار نئی آبادی آکم نمبردار مرحوم نئی آبادی کرالا 1000 حاجی افتہار احمد ملوٹ 1000 حاجی غلام رسول عیدگاہ 5000 چوئی زید عیدگاہ 5000 چوئی فضل رحیم عیدگاہ 4000 چوئی رضوان بلو پتی جاری 5000 چوئی وحید اے ایس آئی جہانگیر 2000 مدر چودری مدر عیدگاہ 2000 چوئی سرفراز ایڈوکیٹ کھائی کوٹلی 3000 میر محمد صادق مرحوم بھوندنا 2000 چودری لالا مہید مرحوم بھوندنا 2000 اشفاق جٹ زہری بٹ کامران پٹے ساری ٹیم مندی بزار علی 6000 روپیہ بہت شکریہ پتر محمد افضال کر بل چودری احمد دین کر لالاری سنیا کو راسنی اللہ صحت عطا فرمائے 10000 روپیہ اور انہوں نے طرفوں 5000 روپیہ لائیو اینڈ یہ وہ 15000 روپیہ چوئی افضال کر چوری احمد دین کر ٹالکا کا بہت مہربانی چوئی نعمان نذیر سیلا 2000 لالا چودری محمد دین محمدی بداری دگا 1000 چودری چیف جاوید مہدی چاکمال 5000 چودری حبیب دگا 2000 انہیں سب صاحبان دی بہت مہربانی کی